بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يېڭى بىر قېتىملىق تارىخقا نەزەر پروگراممىمىزنىڭ ئىككىنچى قىسمى بىلەن يۈز كۆرۈشۈپ ئولتۇرۇپتىمىز. ھەممىڭلارنى ئالدى بىلەن ئاللاھنىڭ سالامى بىلەن سالاملاپ، پروگراممىمىزنى باشلايمىز. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ پروگراممىمىزغا ئۆتكەن قېتىمدىن باشلاپ يەنە ھۆرمەتلىك ئۇستازىمىز، تارىخچى، ئىستانبۇلدا ياشاۋاتقان پېشقەدەم ئۇستازىمىز، تراكىيا ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى دوكتور سۇلتان مەھمۇد قەشقەرلى ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت. قەدىرلىك قېرىنداشلار، بىز ئۆتكەن ھەپتە، مەلۇماتىڭلاردا بولغاندەك، بىز بۇ تارىخقا نەزەر پروگراممىمىزدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىمىزنىڭكى كىرىشى، ئۆتكەن قېتىم بىر مۇقەددىمە سۈپىتىدە جۇمھۇرىيەتنىڭكى ئالدى كەينىدىكى ۋەزىيەت ھەققىدە بىراز توختىلىپ ئۆتتۇق. بىز بۇ پروگراممىمىزدا ئىنشائاللا مۇشۇ ۋەتىنىمىزدىكى ئاخىرقى مۇشۇ ئەسىردە، مۇشۇ 1900-يىللار خىتاي بېسىپ كىرگەندىن تارتىپ، تاكى بۈگۈنگە كەلگۈچە بولغان ئەھۋال ئارىلىقىدىكى تارىخىي جەريانلارنىڭ ئالدى كەينىنى مۇشۇ تارىخقا نەزەر سالغان شەكىلدە ئۇستازىمىز بىلەن پاراڭلىشىپ، بۇنى سۆھبەتلىشىپ ئۆتمەكچى، ئىنشائاللا، بۇ پروگراممىدا. ئىنشائاللا، بىز بۈگۈن يەنە شۇنىڭ داۋامىنى، ئىككىنچى قىسمىنى باشلاپ، ئەمدى بۈگۈن ئەمدى يەنە بىر مۇھىم بىر سۆز دەپ قويىدىغان، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن 12، يەنى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستاندا 1933-يىلى تۇنجى قېتىم جۇمھۇرىيىتىمىزنىڭكى، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى دۇنيا تارىخىدا تۇنجى بولۇپ ئېلان قىلىنغان بىر جۇمھۇرىيەت، بىر مۇبارەك قۇتلۇق بىر كۈننى قۇتلۇقلىغان بىر كۈندە يەنە بۇ پروگراممىنى قىلىپ ئولتۇرۇپتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەلۋەتتە، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، ھەر بىر ئۇيغۇر، ھەر بىر مۇسۇلمان بۇ كۈننى ئەلۋەتتە سېغىنىشلىق، قەلبلىرى جاراھەتلەنگەن ھالەتتە، بۇ كۈننى سېغىنغان ھالەتتە ئۆتكۈزۈشى مۇھەققەق، بۇنى ئويلىشى مۇھەققەق. چۈنكى تارىخىمىزدىكى ئاجايىپ چوڭ بىر باسقۇچ، چوڭ بىر بۇرۇلۇش ھادىسىسى يۈز بەرگەن بىر كۈن بۈگۈن، ئىنشائاللا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە بۇ جۇمھۇرىيىتىمىز ئۆرۈلۈپ كەتكەندىن كېيىن، دۈشمەنلەرنىڭكى كۈچ بىرلىكى بىلەن ئاغدۇرۇۋېتىلگەندىن كېيىن، يەنە خەلقىمىز بۇنىڭغا باش ئەگمەستىن، 44-يىلى يەنە ئاللانىڭ بىر ھېكمىتى بىلەن 11-ئاينىڭ 12-كۈنىگە توغرا كەلگەن كۈندە يەنە بىر قېتىم جۇمھۇرىيەت قۇرۇلدى. ۋە بۇمۇ ھەم دۈشمەنلەرنىڭ كۈچ بىرلىكى بىلەن يوقىتىلغان بولدى. ئىنشائاللا، ئاللاھتىن يەنە ئۈمىد قىلىدىغىنىمىز مەڭگۈ داۋاملىق، ئۈزۈلمەيدىغان داۋاملىق ھالەتتىكى شۇ بەختلىك كۈنلىرىمىزنى، ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت قۇرۇلۇشىنى ھاياتتا ئاللاھنىڭ كۆرسىتىشىنى ۋە مەڭگۈلۈك داۋاملاشتۇرۇپ بېرىشىنى، داۋاملىشىشىنى ئاللاھتىن ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا، بۈگۈن مۇشۇ مۇناسىۋەت بىلەن، بۈگۈنكى بۇ ئۇلۇغ بىر كۈن مۇناسىۋىتى بىلەن شۇ جەڭلەردە، شۇ قەھرىمانلىق، كاپىرلار بىلەن ئۇرۇشقان شۇ جىھادلاردا ئۆز روھىنى تەقدىم قىلغان ۋە بۈگۈنكى كۈنگە كەلگۈچە خىتاي تاجاۋۇزچىلىرىغا بولغان ھەر بىر ئۇرۇشلىرىدا، ھەر بىر جىھادلىرىدا مەيلى كۈچى شۇنچىلىك ئاجىز بولسىمۇ، ئۆزىنىڭ ئىسسىق جېنىدىن، مېلىدىن، ھەممە نەرسىسىدىن كېچىپ، بۈگۈنكى كۈنگە كەلگۈچە مۇجادىلىسىنى بېرىۋاتقان بارلىق شېھىتلىرىمىزگە، ئاللا يولىدا كەتكەن شۇ شېھىتلىرىمىزنىڭ ھەممىسىگە ئاللاھتىن چەكسىز رەھمەتلەرنى ئاتا قىلىشىنى ۋە بىزنى ھەم ئۇ رەھمەتلەردىن مەھرۇم قىلماسلىقىنى ئاللاھتىن تۆۋەنچىلىك بىلەن سوراش بىلەن پروگراممىمىزنى باشلايمىز، ئىككىنچى قىسمىنى، ئىنشائاللا. ھۆرمەتلىك ئۇستازىمىز، ئەمدى ئۆتكەن قېتىم بىر كىرىش، مۇقەددىمە شەكلىدە سۇنغان بولدۇق جۇمھۇرىيەتنىڭ ئالدى كەينىنى، بولۇپمۇ 33-يىلقى جۇمھۇرىيەتنى. بۈگۈندىن باشلاپ، ئىنشائاللا، بۈگۈن يەنە ماۋزۇمىزنى مۇشۇ 33-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنى ھەققىدە، بۇنىڭدا بىراز توختىلىپ ئۆتسەك. رەھمەت. سالام ئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھازىرقى زامان تارىخىدا ئۇنتۇلماس مۇقەددەس بىر كۈندۇر. خوش. بۈگۈن قەشقەردە 1932-يىل 12-نويابىر كۈنى ئېلان قىلىنغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 81-يىللىقى. خوش. ۋە 1944-يىل 12-نويابىردا غۇلجىدا تەنتەنە بىلەن جاكارلانغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىدۇر. خوش. بۇ پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن مۇبارەك بايرام كۈنىدۇر. بۇ مۇناسىۋەت بىلەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى ۋە مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىقلارنى بۇ بايرام مۇناسىۋىتى بىلەن قىزغىن تەبرىكلەيمەن. دەۋلەت بايرىمىمىز مۇبارەك بولسۇن. شۇنىڭ بىلەن بىللە، مەن شۇ ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇش يولىدا كۈرەش قىلىپ شېھىت بولغان ۋە بۇ دۇنيادىن، يەنى پانىي دۇنيادىن باقىي دۇنياغا كۆچكەن پۈتۈن رەھبەرلىرىمىز، مۇجاھىدلىرىمىزغا جانابى ئاللادىن رەھمەت تىلەيمەن. بۇ ئىككى بايرامنى تەبرىكلەش پائالىيەتلىرىمىزنىڭ ھۆرىيەت ۋە ئىستىقلال يولىدىكى كۈرىشىمىزنىڭ زەپەر قازىنىشىغا ۋەسىلە بولۇشىنى جانابى ئاللادىن تىلەيمەن. ئۆتكەن قېتىملىق بۇ پروگراممىدا مەن شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان، دېمەك، بۇ 20-يۈزيىلدا قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيەت ھەققىدە بىراز كىرىش خوش. تەرىقىسىدە سۆزلەپ ئۆتكەن ئىدىم. بۈگۈنكى بۇ پروگراممىدا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە ئۇنىڭ ئاساسىي قانۇنى توغرىسىدا بەزى كۆرۈشلىرىمنى بايان قىلىپ ئۆتمەكچىمەن. شەرقىي تۈركىستان خەلقى ھېچ زامان زۇلۇم ۋە باشقا ئەجنەبىي كۈچلەرنىڭ، يەنى مەيلى چىن، مەيلى رۇس بولسۇن، بۇلارنىڭ زۇلۇمىغا قارشى، يەنى تەقدىرگە تەن بەردۇق دېگەن شەكىلدە تۇرغان ئەمەس. خوش. بۇنىڭ ئۈچۈن ھەر زامان ئۆزىنىڭ ئىستىقلالى ئۈچۈن، ئۆزىنىڭ ھۆرىيىتى ئۈچۈن، ئازادلىقى ئۈچۈن قەتئىي كۈرەشلىرىنى داۋام قىلدۇرۇپ كەلگەن. مانا شۇ كۈرەشنىڭ بىرسى، دېمەك، 1932-يىلى قۇمۇلدىن باشلانغان شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى. بۇ ھەرىكەت ناھايىتى قىسقا بىر جەريان ئىچىدە، دېمەك، قۇمۇلدىن غوجام نىياز ھاجىم، تۇرپاندىن ماھمۇت مۇھىتى، سوڭرا خوتەندىن ئۆزى مەمتىمىن ھەزرەت بۇغرا، قەشقەردىن سامىت داموللام قاتارلىق مۇنەۋۋەرلەرنىڭ يېتەكچىلىكىدە بۇ ئىنقىلاب پۈتۈن شەرقىي تۈركىستان مىقياسىدا كەڭ قانات يېيىپ ئەۋج ئالغان. خوش. دېمەك، مۇشۇ مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭكى شۇ زامانكى مۇھىم مەركەزلىرىنىڭ بىرى قەشقەر بولغان ئىدى. خوش. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن جانابى ئاللانىڭ ياردىمى، قەھرىمان مۇجاھىدلىرىمىز ۋە خەلقىمىزنىڭ پىداكار كۈرىشى نەتىجىسىدە ھىجرىي 1352-يىلى 7-ئاينىڭ 4-كۈنى، مىلادىي 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقى باش مىنىستىر ساۋۇت داموللام تەرىپىدىن پۈتۈن دۇنياغا جاكارلاندى. خوش. بۇ دەۋلەت خەلقىمىزنىڭ يا ئەركىنلىك، يا ئۆلۈم شوئارى ئاستىدا ئېلىپ بارغان مۇشەققەتلىك كۈرىشىنىڭ نەتىجىسى ئىدى. ھەربىي قوماندانلار، مۈلكىي مەمۇرلار، يۇرت مۆتىۋەرلىرى باشلىق ئىستىقلال، نەشرىيات، مائارىپ، ھىلال ئەھمەر جەمئىيەتلىرىنىڭ ھەيئەتلىرى، دارىلمۇئەللىمىننىڭ ئوقۇتقۇچى ئوقۇغۇچىلىرى مىللىي مارشلىرىنى ئوقۇپ، مىللەتنىڭ دەردلىك كۆڭلىنى ئېرىتىپ، ئىنتىزام بىلەن تۈمەن دەرياسى بويىدىكى كۆنچى مەھەللىسىدە يەر ئالغان مىللەت مەيدانىغا توپلاندى. بۇ تەنتەنىلىك مۇراسىم ۋە نامايىشقا بىزنىڭ شۇ ۋاقىتتىكى مىللىي ئەسكىرىي قىسىملىرىمىزدىن 7000 ئەسكەر ۋە خەلق ۋە ئۆزى ئوقۇغۇچى، ئوقۇتقۇچى بولۇپ 13 مىڭدىن ئارتۇق كىشى بولۇپ، جەمئىي 20 مىڭدىن ئارتۇق كىشى بۇ مۇراسىمغا قاتناشتى، ئىشتىراك قىلدى. يىغىندا سابىت داموللام تەرىپىدىن شەرقىي تۈركىستان دەۋلەت قۇرۇلۇشىنىڭ باياناتى ئوقۇپ ئۆتۈلدى. ۋە بايانات بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمەت تەركىبى ھەم ساۋۇت داموللام تەرىپىدىن پۈتۈن شۇ يىغىندىكى ئەھلىگە ئوقۇپ ئېلان قىلىندى. ئۇ جۇمھۇرىيەتنىڭ جۇمھۇر رەئىسلىكىگە غوجام نىياز ھاجى، باش ۋەكىل ياكى باش مىنىستىرلىققا سابىت ئابدۇللا باقى، ئىچكى ئىشلار مىنىستىرىگە سەيدزادە يۇنۇس بەگ، تاشقى ئىشلار مىنىستىرىگە قاسىمجان ھاجىم، مائارىپ مىنىستىرلىكىگە ئابدۇكېرىمخان مەخسۇم، مۇداپىئە مىنىستىرلىكىگە ئوراز بەگ، ئەدلىيە مىنىستىرلىكىگە زېرىپ قارى ھاجىم، ۋەقىپ ئەۋقاپ ئىشلىرى مىنىستىرىگە شەمشىدىن تۇردى ھاجى، زىرائەت ۋە تىجارەت مىنىستىرلىكىگە ئوبۇلھەسەن ھاجى، مالىيە مىنىستىرلىكىگە ئەلى ئاخۇنباي، سەھىيە مىنىستىرلىكىگە ئابدۇللاخاندىن ئىبارەت كىشىلەر تەيىن قىلىندى. ئۇنىڭدىن باشقا ئەركانى ھەربى، يەنى ھەربىي قوماندانلىققا ماھمۇت مۇھىتى تەيىنلەندى. سابىت داموللامنىڭ ھۆكۈمەت قۇرۇلۇشى ھەققىدىكى باياناتىدىن كېيىن تەبرىك نۇتۇقلىرى سۆزلەندى. خەلقىمىزنىڭ خۇشاللىق تەنتەنىسىگە 41 پاي توپ ئېتىلدى. 41 پاي توپ. ئېتىلدى. توپ ئېتىلغان ھامان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئۈچۈن قوبۇل قىلىنغان ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق مۇمىغا چىقىرىلدى. خەلقىمىزنىڭ «ئاللاھۇ ئەكبەر، ئامىن، ئامىن» دېگەن تەكبىر سادالىرى يەر زېمىننى زىلزىلىگە كەلتۈردى. داغدۇغىلىق نامايىش تۈمەن بويىدىن شەھەر ئىچىگە قاراپ دولقۇنلاپ ئاقتى. ئەسكەر ۋە خەلق ھېيتگاھ مەيدانىغا كېلىپ توختىدى. خەلق ۋەكىللىرى ساۋۇت داموللام ۋە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى تەبرىكلەپ، خۇشاللىق كۆز ياشلىرى بىلەن نۇتۇقلار سۆزلىدى. بۇ يەردە بىر نۇقتىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتۈش كېرەككى، شۇ ۋاقىتتىكى ھۆكۈمەت تەركىبى يەتتە مىنىستىرلىكتىن، يەتتە باقانلىقتىن تەركىب تاپتى. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنىڭ سەۋەبى شۇكى، چۈنكى توققۇز سان، يەنى توققۇز سان تۈرك مىللىتى ئۈچۈن مۇقەددەس بىر ساندۇر. تارىخىي قايناقلاردا ئىسپاتلانغان تەڭرىدە بولمىش ئىل ئېتمىش بىلگە قاغان، يەنى ئۇيغۇر خاقانى بايونچور خاقاننىڭ نامىغا تىكلەنگەن ئۈچ ئابىدە مەۋجۇتتۇر. ئۈچ ئابىدە ئەسەر مەۋجۇتتۇر. بۇ ئابىدە ئەسەرلەر ئىچىدە 753-يىلى ياز ئېيىدا تەرىخ دەرياسىنىڭ بويىغا ئورنىتىلغان تەرىخ ۋە ياكى تارىيات ئابىدىسى بەك مۇھىم بىر ئابىدىدۇر. خوش. تەرىخ ۋە ياكى تارىيات ئابىدىسى بىر مۇھىم كىتابى بولۇپ، قەدىمكى ئۇيغۇر خانلىقىنىڭ خاقان تەرىپىدىن قانداق ئىدارە قىلىنغانلىقى بىلەن بىرلىكتە دەۋلەتنىڭ چېگرالىرى ناھايىتى ئوچۇق شەكىلدە كۆرسىتىلگەن ئىدى. تەرىخ ۋە تارىيات كىتابىسىنىڭ ئىككىنچى مۇھىم خۇسۇسىيىتى شۇكى، تۈرك ئەسكىرىي تەشكىلاتىنىڭ تارىخىي ئەنئەنىسى كۆرسىتىپ بېرىلگەنلىكىدۇر. تارىختىن بېرى تۈرك ئەسكىرىي تەشكىلاتىدا ئونلۇق سىستېما قوللىنىلىپ كېلىنگەن ئىدى. 10 كىشىلىك بىر ئەسكىرىي گۇرۇپپىنىڭ باشلىقى ئونبېشى. 10 دانە 10 كىشىلىك ئەسكىرىي بىرلىكنىڭ باشلىقى يۈزبېشى. يۈزبېشى. 10 دانە يۈزلۈك ئەسكىرىي بىرلىكنىڭ باشلىقى مىڭبېشى. 10 دانە 1000 كىشىلىك ئەسكىرىي بىرلىكنىڭ قوماندانىغا تۈمەنبېشى دېيىلەتتى. بۇ تەرىخ ئابىدىسىدە ئىسپاتلانغان ئىدى. تەرىخ ئابىدىسىدە، يەنى ھۆكۈمەت سىستېمىگە ئالاقىدار بەك مۇھىم بىلگىلەر مەۋجۇت بولۇپ، مەڭگۈتاش ئابىدىسىنىڭ غەربىي تەرەپ ئالتىنچى قۇرىدا ئۇلۇغ بۇيرۇق توققۇز بولمىش جۈملىسىدىن قەدىمكى تۈرك ھۆكۈمەتلىرىدە ۋە ئۇيغۇر دەۋلەتلىرىدە توققۇز مىنىستىرلىكنىڭ مەۋجۇت بولغانلىقى ئالاھىدە تەكىتلەپ كۆرسىتىلگەن. خوش. يەنى ئۇلۇغ بۇيرۇق توققۇز، يەنى ئۇلۇغ ئەمىر بېرىدىغان توققۇز دانە نېمە بار، بىر مىنىستىرلىك بار دېگەن گەپ بۇ. خوش. بۇ ئابىدە ئوتتۇرىغا چىققان قەدەر قەدىمكى تۈرك ۋە ئۇيغۇر ھۆكۈمەتلىرىدە قانچە باقان ياكى مىنىستىرلىك مەۋجۇت ئىكەنلىكى مەجھۇل ئىدى. پەقەت تەرىخ ئابىدىسىنىڭ تېپىلىشى بىلەن قەدىمكى تۈرك ھۆكۈمەتلىرىدە توققۇز مىنىستىرلىكنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى ئۆگەندۇق. خىتاي مەنبەلىرىدە بۇ ھۆكۈمەت سىستېمىسىنىڭ ئۇيغۇر تۈركلىرىدىن تىبەت خەلقىگە كېڭەيگەنلىكى، تىبەتلىكلەر بۇنىڭدىن ئۆرنەك ئالغانلىقى ئالاھىدە ئىپادىلەنمەكتە. خوش. دېمەك، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان مۇنەۋۋەرلەر تۈركلۈك شۇئۇرىغا، كۈچلۈك ئىسلامىي ئەقىدىلەرگە ئىگە بولۇپلا قالماستىن، تۈرك تارىخىدىن تولۇق خەۋەردار ئىنسانلار ئىكەنلىكى بۇنىڭدىن ئوچۇق كۆرۈلمەكتە. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ھۆكۈمەت تەركىبىنى توققۇز مىنىستىرلىكتىن تەشكىل قىلغان ئىدى. مەن تۆۋەندە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنىسىدا بىراز توختىلىپ ئۆتمەكچىمەن. 1933-يىلى ئېلان قىلىنغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدە جۇمھۇرىيەتنىڭ دەسلەپكى قۇرۇلۇش كۈنلىرىدىن ئېتىبارەن بىر ئاساسىي قانۇن ھازىرلاش پائالىيەتلىرى باشلانغان ئىدى. بۇنىڭ نەتىجىسى سۈپىتىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنى 3-دېكابىر 1933-يىلدا ئېلان قىلىندى. بۇ، ئەلۋەتتە، بىر ئاساسىي قانۇن لايىھىسى ئىدى. بۇ قانۇن شەرقىي تۈركىستان خەلقى ياكى قۇرۇلۇشى چۈشىنىلگەن مىللەت مەجلىسىنىڭ تەستىقلىقىغا تېخى سۇنۇشقا ئۈلگۈرۈلمىگەن ئىدى. يەنى مىللەت مەجلىسىنىڭ تېخى تەستىقىغا سۇنۇلمىغان ئىدى. خوش. بۇ ئاساسىي قانۇن لايىھىسى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مۇھىم رەھبەرلىرى، ئىنقىلابىي كومىتېتنىڭ ئەزالىرى يەر ئالغان شەرقىي تۈركىستان ئىستىقلال جەمئىيىتى تەرىپىدىن ھازىرلانغان ۋە بۇ جەمئىيەتنىڭ ھەمدە ھۆكۈمەتنىڭ نەشر ھەمكارى بولغان ئىستىقلال ژۇرنىلىنىڭ 1933-يىلى بىرىنچى ۋە ئىككىنچى سانلىرىدا ئېلان قىلىندى. بۇ ئاساسىي قانۇن لايىھىسى مۇستاپا چوقاي ئوغلى رەھبەرلىكىدىكى تۈركىستانلىقلار تەرىپىدىن فرانسىيەنىڭ مەركىزى پارىژدا نەشر قىلىنغان ياش تۈركىستان ژۇرنىلىنىڭ 1934-يىلدىكى 53، 54، 55-سانلىرىدا تەكرار ئېلان قىلىندى. خوش. بۇ ئاساسىي قانۇن بىر كىرىش ۋە 30 ماددىدىن ئىبارەت شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇن لايىھىسىنىڭ مۇھىم خۇسۇسىيەتلىرى شۇلاردىن ئىبارەت. بۇ ئاساسىي قانۇننىڭ كىرىش بۆلۈمىدە شەرقىي تۈركىستاندا مەيدانغا كەلگەن بۈيۈك بىر ئىنقىلاب نەتىجىسىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئىسلامىيەسى بىلەن بىرلىكتە 56 يىلدىن بېرى ئۈمىد قىلىنغان دىن ۋە ئىسلامىي ھۆكۈمەتنىڭ قۇرۇلغانلىقى بىلدۈرۈلگەن. يەنى بىزنىڭ ھەممىمىزگە مەلۇم، بىرىنچى چىن مانجۇ ئىستىلاسى 1759-يىلى. 1759-يىل، دېمەك، بىرىنچى بىر مانجۇ خىتاي ئىستىلاسىغا، ئۇنىڭ تاجاۋۇزىغا ئۇچرىدۇق. بۇ ئىستىلا جەريانىدا، يەنى بۇ 100 يىل جەريانىدا نۇرغۇنلىغان ئىنقىلابلار بولدى. خەلقىمىز بىر قانچە دەپە مانجۇ خىتاي ھاكىمىيىتىنى ئىرغىتىپ تاشلاپ، قىسقا مۇددەتلىك بولسىمۇ، يەنى ئۆزىنىڭ دۆلىتىنى ئەسلىگە كەلتۈردى. لېكىن ئەڭ چوڭ ئىنقىلاب 1863-يىلى پۈتۈن شەرقىي تۈركىستان مىقياسىدا، يەنى مانجۇ چىن تاجاۋۇزىغا، بۇنىڭ زۇلمىغا قارشى كۆتۈرۈلگەن بۈيۈك بىر ئىنقىلاب ئىدى. بۇ ئىنقىلاب جەريانىدا، دېمەك، بەدەۋلەت ياقۇپ بەگنىڭ رەھبەرلىكىدە، دېمەك، خوتەن، يەكەن، قەشقەر، ئاقسۇ، كورلا، تۇرپان، ئۈرۈمچى قاتارلىق ۋىلايەتلەر، قۇمۇل قاتارلىق ۋىلايەتلەر چىن ھاكىمىيىتىدىن، يەنى خىتاي مانجۇ ھاكىمىيىتىدىن تازىلىنىپ، دېمەك، بۇ يەردە يەتتە شەھەر دەۋلىتى ۋە ياكى شەرقىي تۈركىستان دەۋلىتى، ئىسلامىي بىر دەۋلەت بارلىققا كەلدى. بۇ دەۋلەتنى ئەڭ ئالدى بىلەن ئوسمانلى ئىمپېراتورلۇقى تونۇدى ۋە بەدەۋلەتكە شەرقىي تۈركىستاننىڭ ئەمىرى دېگەن بۇ لاياقەتنى بەردى. بۇ دەۋلەت شەرقىي تۈركىستاندا، يەنى 14 يىل ھۆكۈم سۈردى. 1863تىن 1877نىڭ ئاخىرىغا قەدەر بۇ دەۋلەت مەۋجۇت بولۇپ تۇردى. خوش. بۇ ئەمدى مۇشۇ دەۋلەتنى ئىككىنچى قېتىملىق مانجۇ چىن ئىستىلاسى، يەنى بۇ ئىستىلا، دېمەك، 1877-يىلى، دېمەك، 1876-يىلى بۇ ئىستىلا باشلاندى. 1870-يىلنىڭ ئاخىرىدا، دېمەك، 1 مىليونغا يېقىن شەرقىي تۈركىستان خەلقىنى قەتل ئېتەرەك، دېمەك، شەرقىي تۈركىستاننى تەكرار ئىشغال قىلدى. دېمەك، 1877-يىلدىن كېيىن خەلقىمىز يەنىلا ئازادلىققا، ئۆزىنىڭ بىر دەۋلىتىنى قايتا ئەسلىگە كەلتۈرۈشكە تەشنا ئىدى. دېمەك، 56 يىلدىن كېيىن، ئىككىنچى ئىستىلا بولۇپ، 56-يىلدىن كېيىن، دېمەك، شەرقىي تۈركىستاندا قوزغالغان مىللىي ئازادلىق ھەرىكىتى نەتىجىسىدە، دېمەك، 1933-يىلى 12-نويابىر كۈنى قەشقەردە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلدى. دېمەك، بۇ ئالاھىدە تەكىتلەنگەن بۇ ئاساسىي قانۇندا. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇن لايىھىسىنىڭ بىرىنچى ماددىسى دەۋلەتنىڭ ئىسلامىي شەرىئەت پىرىنسىپلىرىغا ئاساسلانغان بىر جۇمھۇرىيەت ئىكەنلىكى تەكىتلەنگەن. مۇنداق دېيىلگەن: شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى شەرىئىي ئىسلامىيەنىڭ ئاساسىغا قۇرۇلۇپ، بەخت ۋە سائادىتىمىز بولغان، قىيامەت كۈنىگىچە تەبدىل ۋە تەخرىب تاپمايدىغان قانۇنى ئىلاھىي بولغۇچى قۇرئان ھۆكمىنىڭ ھۆكمى بىلەن ئىدارە قىلىنىدۇ، دەپ كۆرسىتىلگەن. دېمەك، ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئالاھىدىلىكى، دېمەك، بۇ مۇشۇ بىرىنچى ماددىسىدا ناھايىتى ئوچۇق تەكىتلەنگەن. ئىككىنچى ماددىدا شەرقىي تۈركىستان دەۋلەت شەكلىنىڭ بولسا جۇمھۇرىيەت ئىكەنلىكى، خەلقنىڭ راھىتى، مىللەتنىڭ دىنىي، مىللىي ۋە مەدەنىيەت، ئىقتىسادىي ئىشلىرىنىڭ مۇستەقىل ھالدا ئېلىپ بېرىش ئۈچۈن نانكىن ھۆكۈمىتى ۋە جەمئىيەت ئەقۋام، يەنى بىرلەشكەن مىللەتلەرگە مۇراجىئەت قىلىپ، ئىستىقلالنى قولدا تۇتماق ئۈچۈن قولىدىن كېلىدىغان قەتئىي چارىلەرنى كۆرىدۇ دېيىلگەن. دېمەك، ئۇ ۋاقىتتا ھەقىقەتەن ئىككىنچى ماددىدا كۆرسىتىلگەن بويىچە نانكىن ھۆكۈمىتىگە بېرىلگەن ئىستىقلالىمىزنى تونۇ بىزنىڭ دەپ، بۇ خىتاي ھۆكۈمىتى. شۇنىڭ بىلەن بىللە، يەنى بىرلەشكەن مىللەتلەرگە، شۇ زاماندىكى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىغا مۇراجىئەت قىلىنغان. ئىستىقلالىمىزنى تونۇش ھەققىدە بۇ ھۆكۈمەت تەرىپىدىن مۇراجىئەت ئېلىپ بېرىلغان. خوش. بۇ ھەقتىكى پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلغان. ئاساسىي قانۇننىڭ 3-ماددىسىدا دۆلەت ئىدارىسىنىڭ مەركىزىدە ئەمىر ئەل مۆمىنىن، يەنى رەئىس جۇمھۇر ھەزرەتلىرىنىڭ ئولتۇرۇپ، ھۆكۈمەتنى شەرىئەت ئىسلامىيەنىڭ ئەھكامىغا مۇۋاپىق ئىدارە قىلىدۇ دېيىلگەن. مەركەز ئىدارە بىلەن مۇناسىۋەتلىك ھالدا ئاساسىي قانۇننىڭ 4-ماددىسىدا شۇ ئىپادىلەر تەكىتلەنگەن ئىدى. دۆلەت خەلقچىللىق ۋە ئىستىشارە ۋە پارلامېنت ئاساسىدا قۇرۇلىدۇ. مىللەتنىڭ ئىرادە ۋە ئارزۇسى ئۇنىڭ مىللەت ۋەكىللىرى ئارقىلىق ئىپادىلىنىدۇ، دەپ كۆرسىتىدۇ. دېمەك، پارلامېنت سىستېمىسىنى، دېمەك، ئىستىشارە، دېمەك، بۇ ئىستىشارە، ئۆزئارا مەسلىھەت، بۇ بۇرۇن تۈرك مىللىتىنىڭ ۋە ئۇيغۇر تۈركلىرىنىڭ تارىختىن بېرىكى دۆلەت ئەنئەنىلىرىدە مەۋجۇتتۇر. يەنى ھەممىسى ئىستىشارە بىلەن، قۇرۇلتاي بىلەن، كەڭ ئاممىنىڭ پىكىر تەكلىپلىرى ئىستىشارە ئاساسىدا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ماددىدا، دېمەك، مىللەتنىڭ، دۆلەت ۋە خەلقچىللىق ۋە ئىستىشارە پارلامېنت ئاساسىدا قۇرۇلىدۇ. دۆلەت، مىللەتنىڭ ئىرادە ۋە ئارزۇسى ئۇنىڭ مىللەت ۋەكىلى ئارقىلىق ئىپادە قىلىنىدۇ، دەپ كۆرسىتىلگەن. خوش. 5-ماددا، نازارەتلەر ياكى باقانلىقلار ياكى مىنىستىرلىكلەرنىڭ قۇرۇلۇشىغا مۇناسىۋەتلىك بولۇپ، ئۇنىڭدا دۆلەتنى ئىدارە قىلىش ئۈچۈن مەركەزدە ئەمىرىل مۆمىن ھەزرەتلىرىنىڭ رىياسىتى ئاستىدا نازىرلار ھەيئىتى، يەنى مىنىستىرلار كېڭىشى تەشكىل قىلىنىپ، ئۇشبۇ ھەيئەتنىڭ ئۈستىدە سەدرىئەزەم مۇقامىدا باش ۋەكىل تەيىن قىلىنىدۇ. يەنى سەدرىئەزەم باش ۋەكىل دېمەكتە، يەنى باش مىنىستىر دېمەكتىن، تەيىن قىلىنىدۇ. باش ۋەكىلنىڭ يېنىدا ئىككى نەپەر مۇئاۋىنى بولىدۇ. نازىرلار كېڭىشى توققۇز نازارەتتىن ۋە ياكى توققۇز مىنىستىرلىكتىن تەشكىل تاپىدۇ، دەپ كۆرسىتىلگەن. 6-ماددىدا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇر رەئىسى دىن، مىللەت، ۋەتەننىڭ بىخەتەرلىكى، تىنچلىقى، تەرەققىياتى ئۈچۈن رەھبەرلىك قىلغۇچى، ھۆكۈمەتنىڭ بۈيۈك ئاتىسى، ئالىي ئەمىرى ۋە باش قوماندانىدۇر. رەئىس جۇمھۇر مىللەت مەجلىسى تەرىپىدىن 4 يىللىققا سايلىنىدۇ. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ پۈتۈن ئىشلىرىنى ئىدارە قىلىش ئۈچۈن رەئىس جۇمھۇر سەدرىئەزەم ياكى باش مىنىستىرنى تەيىن قىلىدۇ. باش مىنىستىر مىنىستىرلار، يەنى مىنىستىرلار كېڭىشىنى ياكى باقانلىقنى قۇرىدۇ. بۇ باقانلىق پارلامېنتتىن تەستىقلانغاندىن كېيىن، ئاندىن جۇمھۇر باشقىنى بۇنى كۈچكە ئىگە دەپ ئېلان قىلىدۇ، دەپ ئالاھىدە كۆرسەتكەن. دېمەك، بۇ ماددىدىن قارىغاندا ناھايىتى زامانىۋى، شۇ زامانغا نىسبەتەن ئېيتقاندا ناھايىتى ئىلغار بىر ئاساسىي قانۇن ھېسابلىنىدۇ. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇن لايىھەسىنىڭ 7-ماددىسى باش مىنىستىرنىڭ ۋەزىپىلىرىنى، 8-ماددىدىن 16-ماددىغا قەدەر ھەر قايسى مىنىستىرلىكلەرنىڭ ۋەزىپىلىرى، مەسئۇلىيەتلىرى كۆرسىتىلگەن. بۇ مىنىستىرلىكلەر قايسى ۋەزىپىلەرنى باشقۇرىدۇ، مەسئۇلىيەتلىرى نېمە، بۇ ناھايىتى ئوچۇق كۆرسىتىلگەن. ئۇنىڭدىن كېيىنكى ماددىلاردا ۋىلايەتلەر، ناھىيەلەر ۋە يېزىلاردىكى ھاكىمىيەت قۇرۇلۇشلىرىنىڭ خۇسۇسىيەتلىرى ئوچۇق ئىپادە قىلىنغان. دېمەك، بۇ 30 ماددىدىن تەشكىل تاپقان بۇ ئاساسىي قانۇن لايىھەسى ھەر جەھەتتىن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن مۇجادىلە ئېلىپ بارغان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ دۆلەت قۇرۇش ئىشىدا نەقەدەر جىددىيەت ۋە مەسئۇلىيەتلىكلەر بىلەن ھەرىكەت ئېلىپ بارغانلىقىنىڭ جانلىق ئىسپاتىدۇر. بۇ يەردە شۇنى ئالاھىدە تەكىتلەش كېرەككى، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ 1933-يىلدىكى ئاساسىي قانۇن لايىھىسىنى 20-يۈزيىلنىڭ بېشىدا تۈرك دۇنياسىدىكى دەسلەپكى ئاساسىي قانۇن تۈزەش ھەرىكەتلىرى ئىچىدە يەر ئالغانلىقىنى مۇقىملاشتۇرۇشىمىز كېرەك. دېمەك، تۈرك دۇنياسىدا، دېمەك، بىر قانۇن دۆلىتى، قانۇن بىلەن ئىدارە قىلغان دۆلەتنىڭ تەمەلىنى ئاتقان ئۇيغۇر تۈركلىرى باشتا بولماق بىلەن شەرقىي تۈركىستانلىقلار، دېمەك، بۇ قانۇن تۈزۈش ھەرىكىتى ئارقىلىق، دېمەك، دۆلەتنى قانۇن بىلەن ئىدارە قىلىشتىن ئىبارەت بىر سىستېمىنى ئالاھىدە مۇقىملاشتۇرغان. بۇ تۈرك دۇنياسىدىكى، دېمەك، دەسلەپكى ئاساسىي قانۇن تۈزۈش ھەرىكەتلىرى ئىچىدىكى مۇھىم ئورۇننى تۇتقان بىر ئاساسىي قانۇندۇر. 1924-يىلى تۈركىيەدە ۋە 1933-يىلى شەرقىي تۈركىستان ئاساسىي قانۇنلىرىدا ئىسلام دىنى دۆلەتنىڭ رەسمىي دىنى سۈپىتىدە تەكىتلەنگەن بولسىمۇ، تۈركىيە جۇمھۇرىيىتىدە 1934-يىللىق ئاساسىي قانۇن ئۈستىدىكى ئۆزگىرىشلەر نەتىجىسىدە دەۋلەت ۋە دىن ئىشلىرى بىر-بىرىدىن ئايرىلغان لايىقلىق سىستېمىسى بەرپا قىلىنغان. تۈركىيە جۇمھۇرىيىتى دېموكراتىك، لايىق ھوقۇق دەۋلىتىدۇر دېيىلگەن. بولمىسا 24-يىلى ئۇنىڭدا ئىسلام دىنىنى، يەنى ئاساسىي، دەۋلەتنىڭ ئاساسىي دىنى دېيىلگەن ئىدى. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىن تاشقى مۇناسىۋەتلەرگە ئالاھىدە ئەھمىيەت بەرگەن ئىدى. يەنى دىپلوماتىك مۇناسىۋەتلەر، تاشقى دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتكە ئالاھىدە ئەھمىيەت بەرگەن ئىدى. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئېلان قىلىنغاندىن كېيىن، تاشقى ئىشلار مىنىستىرى قاسىمجان ھاجى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنى پېشاۋەردىن ئەنقەرەگە چەكتىكى بىر تېلېگراف بىلەن تۈركىيە جۇمھۇرىيىتىگە خەۋەر بەرگەن ۋە كۆك بايراقتىن قىزىل بايراققا سالام بولسۇن دېگەن تېلېگراف چەككەن. بەزى بىزنىڭ كېيىنكى زاماندا قولغا كەلتۈرگەن مەلۇماتلىرىمىزغا قارىغاندا، ئاتاتۈركمۇ ئۇ زامان قاسىمجان ھاجىنىڭ بۇ تەبرىكىگە جاۋابەن، قىزىل بايراقتىن كۆك بايراققا سالام بولسۇن دېگەن تېلېگرامنى چەككەنلىكى مەلۇم بولماقتا. ھۆكۈمەت تۈركىيە، ھىندىستان، ئافغانىستان ۋە ئاۋروپا دەۋلەتلىرىگە ئەۋەتكەن ۋەكىللەر ئارقىلىق دەۋلەتنىڭ تونۇلۇشى، شەرقىي تۈركىستان ئىسلام دەۋلىتىنىڭ تونۇلۇشى ۋە تەرەققىياتى ئۈچۈن ماددىي ياردەم، ئەڭ مۇھىمى ئىستىقلالنىڭ كۈچلۈك تاجاۋۇزچى قوشنىلىرىغا قارشى قوغدىلىشىنى تەلەپ قىلغان. يەنى ئۇ زاماندا، دېمەك، بىر ياقتا روسىيە ئىمپېرىيىسى بار، سوۋېت كوممۇنىست ھاكىمىيىتى بار. خوش. بىر تەرەپتە چىن ھاكىمىيىتى بار. دېمەك، مۇشۇ دەۋلەتلەردىن شەرقىي تۈركىستاننىڭ ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مۇستەقىللىقىنى قوغداش ئۈچۈن ياردەم تەلەپ قىلغان ۋە يەنە ئۇنىڭدا زامانىۋى قورال، توپ، زەمبىرەك، تانك، ئايروپىلان قاتارلىق نەرسىلەرنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سېتىۋالىدىغانلىقىنى ھەم ئالاھىدە بىلدۈرگەن ئىدى. بۇنىڭغا جاۋابەن ئافغانىستان ھۆكۈمىتى يېڭى قۇرۇلغان بۇ دەۋلەتنى سەمىمىي شەكىلدە تەبرىكلىگەن ۋە ياخشى تىلەكلىرىنى بىلدۈرگەن ئىدى. ئافغانىستان، شۇ ۋاقىت ئافغانىستان ھۆكۈمىتى. دۇنيا سىياسىتىدە مۇھىم رول ئوينىغان، زاماننىڭ كۈچلۈك دەۋلىتى ھېسابلانغان ئەنگلىيە ئىمپېراتورلۇقىنىڭ تەسىرى ئاستىدىكى جەمئىيىتى ئەقۋام ۋە ياۋروپادىكى مەملىكەتلەر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە يېقىن ئالاقە كۆرسەتمىگەن. يىراق تۇرۇپ. ئەنگلىيەنىڭ تەسىرى ئاستىدا بولغان ئۈچۈن، دېمەك، بىر ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ئۇنىڭ نېمىسىگە ئۇنچە ياقمايتتى. ئۇنىڭ ئۈچۈن، دېمەك، شۇ زاماننىڭ كۈچلۈك دەۋلەت ئەنگلىيە ئىمپېراتورىنىڭ تەسىرى ئاستىدىكى جەمئىيىتى ئەقۋام، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ياۋروپادىكى بەزى مەملىكەتلەر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە يېقىن ئالاقە كۆرسەتمىگەن ئىدى. بۇ ياش دەۋلەت بىر تەرەپتىن ئۆز قۇرۇلۇشىنى تاماملاپ، مىللىي مۇستەقىللىقنى قوغداشقا غەيرەت كۆرسەتسە، يەنە بىر تەرەپتىن خىتاي ئەسكىرىي قۇۋۋەتلىرى، تۇڭگان ئاسىيلىرى، ما جۇڭيىڭ باشچىلىقىدىكى تۇڭگان ئەسكىرىي قۇۋۋەتلىرى بىلەن كۈرەش قىلىشقا توغرا كەلدى. جۇمھۇر رەئىس غوجام نىيازى ھاجى جەسۇر بىر قەھرىمان، ياخشى بىر ۋەتەنپەرۋەر زات ئىدى. پەقەت زامانىۋى تەلىم-تەربىيە ئالمىغان، ئۆزىنىڭ ئېتىبارىغا بەكرەك بېرىلىدىغان بىر ئادەم بولغانلىقى ئۈچۈن، ئۇ كېيىنكى زاماندا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى بىلەن ئۆزىنى قارىمۇ قارشى ھالغا كەلتۈردى. يەنى جۇمھۇر رەئىس دەپ سايلانغان بولسىمۇ، مەيلى ئۇنى قوبۇل قىلسۇن، قىلمىسۇن، دېمەك، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بۈيۈك ھۆرمەت كۆرسىتىپ، بۇنى جۇمھۇر رەئىسلىكىگە كەلتۈرگەن. بۇ زات ھەقىقەتەن قۇمۇل ئىنقىلابىنى باشلىغان بىر ۋەتەنپەرۋەر، بىر قەھرىمان بولسىمۇ، لېكىن ئۇ بىراز زامانىۋى تەلىم-تەربىيەدىن، بىراز تارىخىي بىلگىدىن بىراز ئەكسىك تەرەپلىرى بار ئىدى. ئۇ ھۆكۈمەتتىن خەۋەرسىز ھالدا 1934-يىلى 25-فېۋرالدا ئەركەشتامدا رۇسلار بىلەن 11 ماددىلىق كېلىشىم ئىمزالاپ، ئۆز ھۆكۈمىتىگە خىيانەت قىلدى. رۇسلار بىلەن. چۈنكى ئۇ تۇڭگانلارنىڭ، يەنى ما جۇڭيىنىڭكى ئەسكەرلىرى بىلەن بولغان ئۇرۇشتا، دېمەك، ئۇنىڭ قورال، سىلاھ ئەكسىكلىكى مەيدانغا كەلدى. ئۇنىڭ ئۈچۈن ئۆركەشتامغا كەتتى. كوممۇنىست سوۋېت ھاكىمىيىتىدىن قورال ياردىمى ئېلىشقا، بۇنى بىكارغا ئەمەس، يەنى ئالتۇن، ئۇنىڭ ماددىي نەرسىلەر قارشىلىقىدا قورال ئېلىشقا ھەرىكەت قىلدى. لېكىن ئۇنى ئۆركەشتامدا بىر مەزگىل بەكلەتتى. سوڭرا ئۇ سوۋېتتىن كەلگەن تەلىمات بويىچە بەزى ۋەكىللەر كېلىپ، ئۇنىڭ بىلەن شۇنى دېدى: ئەگەر سىز بىزدىن قوراللانماقچى بولسىڭىز، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى بىلەن ئالاقىڭىزنى كېسىسىز. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بىلەن مۇناسىۋىتىڭىزنى كېسىسىز. ئۇنى قوللىمايسىز. بىز سىزگە بېرىدىغان ياردەمنى شېڭ شىسەي، ئۈرۈمچىدە ھاكىمىيەت بېشىغا چىققان شېڭ شىسەي ئارقىلىق بېرىمىز، دېگەن مۇشۇ نەرسىلەرنى قاتتىق مەجبۇرىي تېڭىشقۇرۇندى. دېمەك، غۇجام نىزاجىدا ئاخىرىدا، دېمەك، رۇسلار بىلەن 34-يىلى 25-فېۋرال كۈنى 11 ماددىلىق بىر كېلىشىم ئىمزالاپ، ئۆز ھۆكۈمىتىگە نىسبەتەن، دېمەك، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ خەۋەرسىز ھالدا ئۇنىڭغا ئىمزا قىلدى. بۇ ھۆكۈمەتتىكى بىر ئىختىلاپ، بۇ ھۆكۈمەتتىكى بۇ ئىختىلاپ پاجىئە ھالىنى ئالدى. پاجىئە ھالىنى ئالدى. يەنى بىر پاجىئە بۇ ئەمدى. ئەسلىندە ھۆكۈمەت بىلەن خەۋەرلىشىش كېرەكتى، ھۆكۈمەت بىلەن نېمە قىلىش، ھۆكۈمەتنىڭ خەۋىرىسىز ھالدا بۇ كېلىشىمنى ئىمزالاپ قويدى. تېخى قەشقەرگە بارمىغانتى دەسىلەر، تېخى جۇمھۇر رەئىسلىك ئورنىغا ئولتۇرۇش ئۈچۈن. قەشقەرگە بارغان، يەنە ئۇ يەردىن تۇڭگانلار بېسىپ كىرگەندىن كېيىن چېكىنىپ، ئۇ يەردىن ئەمدى ئامالسىز قالغان، قورال يېتىشمىگەنلىكتىن ئەمدى سوۋېتكە قورال ئېلىش ئۈچۈن چېگرىغا كەلگەن. دېمەك، ھۆكۈمەتتىكى بۇ، يەنى غۇجام نىزاجىنى ھۆكۈمەتنىڭ جۇمھۇر رەئىسى دەپ ھېسابلىساق، دېمەك، ئۇ ۋاقىت ھۆكۈمەت ئىچىدىكى بۇ ئىختىلاپ كېيىن بۇ پاجىئەلىك بىر ھالنى مەيدانغا كەلتۈردى. پۇرسەتنى غەنىيمەت بىلگەن سوۋېت ئىتتىپاقى شەرقىي تۈركىستانغا 7000 كىشىلىك موتورلاشقان ۋە ئاتلىق قىسىم ۋە نۇرغۇنلىغان تانكا ۋە ئونلىغان ئايروپىلان بىلەن مىللىي قۇۋۋەتلىرىمىزگە ھۇجۇم قىلدى. ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى كىرگۈزۈپ. ھە، ھۇجۇم قىلدى. يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئوردىسى، ھەتتا بۇ بىزنىڭ مىللىي قۇۋۋەتلىرىمىزگە ھۇجۇم قىلدى. ئۇ ۋاقىتتا، دېمەك، غۇجام نىزاجىنى رۇسلار مارالبېشىغا ئايروپىلان بىلەن كېلىپ، رۇسنىڭكى ئۈرۈمچىدىكى كونسۇلى، سىز مەركەز ئۈرۈمچىگە بېرىڭ، سىز بۇ يېڭى ھۆكۈمەتنىڭكى بىرىنچى مۇئاۋىن رەئىسى سىز بولىسىز، دەۋلەتنى باراۋەر، شېڭ شىسەي بىلەن باراۋەر ئىدارە قىلىسىز. سىزنى ھازىر بەكلەپ تۇرۇۋاتىدۇ، ناھايىتى كۈتۈپ، تەقەززالىقنى كۈتۈۋاتىدۇ، دېگەن ۋاقتىدا غۇجام نىزاجى بىراز ئۇنىڭغا شەك شۈبھەلىرىنى ئېيتقان. كېيىن شېڭ شىسەي، بۇ سىلەر بەرگەن ماڭا، مەسىلەن، ھازىر شۇنداق دەۋاتىسىلەر، كېيىن ماڭا بىر قەست بىر نېمە قىلىپ قالسا قانداق بولىدۇ دېسە، بىز سوۋېت ھۆكۈمىتى سىزگە كاپالەتلىك قىلىمىز. ئەگەر شېڭ شىسەي سىزگە بۇنداق قەست پەست قىلسا، سوۋېت ھۆكۈمىتى قاراپ تۇرمايدۇ. سوۋېت ھۆكۈمىتى سىزنى قوغدايدۇ. بىز سىزگە كاپالەت بېرىمىز، دېگەن. ئۇ ۋاقىتتا ماھمۇت مۇھىتى بىلەن مەسلىھەتلەشكەندە، ماھمۇت مۇھىتى بۇنىڭغا ئۇنچە سىجاق باقمىغان. ھاجىم، سىلەر ئايرىلمىسىلا، قەشقەردىن ئايرىلمىسىلا. ئۇ يەرگە كەتسىلە، بۇنىڭ ئاقىۋىتى ياخشى بولمايدۇ، دەپ ئېتىراز بىلدۈرگەن. لېكىن سوۋېتنىڭ ئۈرۈمچىگە تۇرۇشلۇق كونسۇلىنىڭ ئارقا-ئارقىدىن ئۇنى ئىشەندۈرۈشى، بىز سىلىگە كېپىللىك قىلىمىز دېگەن كاپالەتنى بېرىشى بىلەن، دېمەك، غۇجام نىزاجى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمىتىنى تارقىتىش، ئۇنىڭ ئۈچۈن بولۇپمۇ سابىت داموللامنى، ئەدلىيە مىنىستىرى بۇ زۇلپىقار ھاجىمنى تۇتۇقلاش ھەققىدە، دېمەك، ۋاقتىدا مىللىي قۇۋۋەتلەرگە قۇمۇلدىن ئاشتا قوزغىلاڭ قىلىپ چىققان ۋاقىتتىن تارتىپ خىتايغا قارشى ئۇرۇشۇۋاتقان بىر ئادەم شېڭ شىسەي بىلەن بىرلىشىپ، ئۇ يەردە باشقۇرىمىز دېگەن ماقۇل دەپ قېلىشى ئىنساننى ھەقىقەتەن شۇنىڭ بىلەن بۇنىڭغا ھەتتا ماھمۇت سىجاڭ نېمە بار، ماھمۇت مۇھىتى گېنېرال بۇنىڭغىمۇ ئېتىراز بىلدۈرگەن. بۇنى بىز قانداق بۇ ئادەملەرنى قولغا ئالساق قانداق بولىدۇ؟ ھازىر بىز مەجبۇر شۇنداق قىلمىساق بولمايدۇ بۇ دەپ، دېمەك، سابىت داموللامنى، زېرىپقار ھاجىمنى، دېمەك، قولغا ئېلىپ، ئۇنى، دېمەك، ئۈرۈمچىگە ئەۋەتىپ بېرىشكە ئاساس بولغان. دېمەك، بۇ نېمىنىڭكى، سابىت داموللا نېمىنىڭكى، بۇ غوجام نىزا ھاجىمنىڭ ئەمدى ئۆزى شۇنداق قەھرىمان، شۇ ھەرىكەتنى باشلىغان ئادەم بولسىمۇ، ئاخىرقى كۈنلەردە قىلغان بىر چوڭ خاتالىقى. بۇ خاتالىقنىڭ بەدىلىنى ئۆزى ھەم جېنى بىلەن ئۆتىدى. بىر مەزگىل ئۇنى مۇئاۋىن رەئىس دەپ نېمە قىلغان بولسىمۇ، كېيىن باش مىنىستىر سابىت داموللام قولغا ئېلىندى، زېرىپقار ھاجىم قولغا ئېلىندى، ئۇلار ئۈرۈمچىگە ئەۋەتىپ بېرىلدى. مىنىستىرلار كېڭىشىنىڭ، يەنى شەرق ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مىنىستىرلىرىنىڭ بىر قىسمى يۇرت تېشىغا قاچتى. باشقىلىرى قولغا ئېلىنىپ، كGBنىڭ زىندانلىرىدا جان بەردى. غوجام نىزاجى ھەم خاتالىقىنىڭ بەدىلىنى ئۆز جېنى بىلەن ئۆتىدى. شۇ ئۈرۈمچىدە، دېمەك، ئۇنى 200دەك مۇنارە بىلەن بىللە ئاغاچ بىلەن بوغۇپ ئۆلتۈرۈپ، موسكۋانىڭ ئەمرى بىلەن. ئۇنىڭدىن كېيىن ئۈستىگە بېنزىن چېچىپ كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋەتتى. غوجام نىزا شۇ ۋاقىت تۈرمىدە تۇرغان ۋاقتىدا، ئۆلۈشنىڭ ئالدىدا، سوۋېتنىڭ لومىدىسىغا بېرىپ دەڭلار. مېنىڭ ھاياتىمغا كاپالەتلىك قىلىتتى. مېنى بۇ شېڭ شىسەي تۇتۇپلا ھازىر تۈرمىگە تاشلىدى، دېگەندە، ئۇلار بارسا، ئۇ بۇرۇنقى كونسۇلنى ئەكېتىپ، يېڭى بىر كونسۇل. ئۇ ئىشلاردىن بىزنىڭ خەۋىرىمىز يوقكەن، دېدى يېڭى كەلگەن كونسۇل. ئۇ ئىشتىن بىزنىڭ خەۋىرىمىز يوقكەن. دېمەك، بۇ سوۋېت رۇس كوممۇنىست ھاكىمىنىڭ قاپقىنىغا چۈشتى. ئاخىرىدا بېرىپ ئۆزىمۇ ئۆلتۈرۈلدى. شېڭ شىسەي تەرىپىدىن، دېمەك، موسكۋا سابىت داموللاممۇچۇ؟ ئۆلتۈرۈلدى. سابىت داموللام ئۆلتۈرۈلدى. باراۋەر ئۆلتۈرۈلدى بۇلار. بىرلىكتە؟ بىرلىكتە، 38-يىلى. تۈرمىدە؟ تۈرمىدە ئۆلتۈرۈلدى. 200 نەپەر مىللىي مۇنەۋۋەرلەر بىلەن بىرلىكتە بوغۇپ ئۆلتۈرۈلدى. موسكۋانىڭ تەستىقى. دېمەك، بۇ خاتالىقنى ئۇمۇ ئۆزىنىڭ جېنى بىلەن ئۆتىدى. ئەسلىدە شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قوللاپ، مەھمۇد مۇھىت بىلەن بىللە تۇرغان بولسا، دېمەك، شېڭ شىسەينىڭ ۋە رۇسلارنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى يوق قىلىپ تاشلىشىمۇ ئوڭايغا توختىمايتتى. ئوڭايغا توختىمايتتى. تەبىئىي. بۇ ھۆكۈمەت ئىچىدىكى ئىختىلاپ، دېمەك، سابىت داموللامنىڭ بۇ خاتالىقى، دېمەك، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭمۇ، غوجا نىياز ھاجىمنىڭ خاتالىقى. غوجام نىياز ھاجىنىڭمۇ خاتالىقى ئورتىدىن قالدۇرۇلۇشىغا بىر سەۋەب بولۇپ قالدى. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئەسكىرىي قۇۋۋەتلىرىنىڭ قوماندانى مەھمۇد مۇھىتى بۇ شېڭ شىسەي ۋە رۇس ھاكىمىيىتىنىڭ تۈرلۈك سۇيىقەستلىرىگە قارشى مۇجادىلە قىلدى. ئاخىرىدا ئۇ 1937-يىلدا ھىندىستانغا ئىلتىجا قىلدى. چۈنكى ئارقىسىدا شېڭ شىسەي بىلەن كۈچى يېتىتتى. شېڭ شىسەي ۋە خىتاي بۇ ھېلىقى مىلىتارىسىغا. ئەمما ئاستىدا، ئاخىرىدا ئۇنىڭ سوۋېت رۇسىيە ئۇنىڭ ئارقىسىدا پۈتۈن دەستەك بولاپ تۇرغان ئىدى. شۇنىڭ ئۈچۈن مەھمۇد مۇھىتى 37-يىلى 5-ئايدا بىر تۈركۈم ئادەملىرىنى ئېلىپ، چەت ئەللەردىن بىر ياردەم قولغا كەلتۈرگىلى بولامدۇ يوق، بۇنى نېمە قىلىش ئۈچۈن ھىندىستانغا چىقتى. ئۇ يەردىن سەئۇدى ئەرەبىستان قىلىپ ھەج ياپتى ۋە تۈركىيەگە كەلدى. ۋاقىت ئاتاتۈركنىڭ ۋاپات بولغان بىر مەزگىلى ئىدى. ئۇنىڭ بىلەن ئىلگىرىلەيدىغان بازلا ئادەم بولمىدى بۇ ماتەم مۇراسىمى. سوڭرا ھىندىستانغا قايتتى مەھمۇد مۇھىتى. سوڭرا بۇ خىتاينىڭ ۋە رۇسىيەنىڭ نېمىسى بويىچە ئەنگلىيە ھۆكۈمىتى، سىز بۇ يەردىن چىقىڭ، بولمىسا تۇتۇقلايمىز دەپ، نەزەربەند ئاستىغا ئېلىشقا تەمشەلدى. تام شۇ ۋاقىتتا ئەمدى ساۋۇت، نېمە بۇ، نېمە، مەھمۇد مۇھىتى ياپونىيەگە كەتتى. ياپونىيەگە كېتىپ، ئۇ يەردىن يەنە بۇ ياپونلار بېيجىڭنى ئىشغال قىلغاندىن كېيىن، بېيجىڭگە قايتىپ كېلىپ، يەنە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق تەشكىلاتىنى قۇرۇپ، يەنە مۇجادىلىسىنى ئۆمرىنىڭ سونىغا قەدەر داۋام قىلدى. دېمەك، بۇ ئىشلارنىڭ ھەممىسى بىزنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ، ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاقىۋىتىگە دائىر ئۈنەملىك مەسىلىلەر. مىللىي ئارمىيەنىڭ ئەپسەرلىرى مەھمۇد مۇھىتى، گېنېرال مەھمۇد مۇھىتى سىرتتىن ياردەم قىلىش مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن بىر باشقا دۆلەتلەرنى چېكىپ بېقىش ئۈچۈن سىرتقا چىقىپ كەتكەندىن كېيىن، شۇ مىللىي ئارمىيەنىڭ ئەپسەرلىرى يىغىن ئېچىپ، پولكوۋنىك ئابدۇلنىياز كامالنى ئۆزلىرىگە قوماندان قىلىپ سايلىدى. يەنى تۈمەن باشلىق قىلىپ سايلىدى. بۇ ئارمىيە 37-يىلنىڭ ئاخىرىغا قەدەر خىتاي ۋە رۇس ھۇجۇملىرىغا قارشى پىداكارلىق بىلەن جەڭ قىلدى. ھەتتا كورلىغا قەدەر كەلدى ئۇلار سۈرۈك توقاي قىلىپ. ئەمما رۇسلار يەنە ئىككىنچى قېتىم زور تۈركۈمدىكى ئەسكىرىي قۇۋۋەتلىرىنى شەرقىي تۈركىستانغا، ئاقسۇنىڭ ئۇچتۇرپاندىن، ئاتۇشنىڭ ئەركەشتام چېگرىسىدىن كىرگۈزۈپ، بۇ پولكوۋنىك ئابدۇلنىياز كامالنىڭ مىللىي قىسىملىرىغا ھۇجۇم قىلىپ، ئۇلارنى قىرىپ، ئۆلتۈرۈپ، تۈگىتىپ، پۈتۈن شەرقىي تۈركىستاننى جاللات شېڭ شىسەينىڭ قولىغا تۇتقۇزۇپ قويدى. تۇتقۇزۇپ قويدى. بۇنىڭدىن بىز ناھايىتى ئېلىشقا تېگىشلىك مۇھىم تارىخىي ساۋاق بار. بىز تەقدىرىمىزنى ئۆز قولىمىزغا تۇتۇشىمىز كېرەك. بىر چەت ئەلگە بەك ئىشىنىپ كەتمەسلىك لازىم. دېمەك، ئۇ زامان غوجا نىياز سوۋېت رۇسىيەگە ئىشەندى. سىزگە كاپالەتلىك قىلىمىز، شۇنىڭ سۆزىگە ئالداندى. ئاخىرى بېرىپ تۆمۈر خەلىپىنىڭ تەقدىرىگە ئۇچرىدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىزگە ناھايىتى مۇھىم ساۋاق. ھەر ئىشنى ئۆز تەقدىرىمىزنى قولىمىزدا تۇتۇش كېرەك. باشقىلارغا ئوڭاي ئالدىنىپ كەتمەسلىكىمىز لازىم. بىزنىڭ مىللىي مۇنەۋۋەرلىرىمىز بىر ئىتتىپاقلىق، بىرلىك، ئىتتىپاقلىق ناھايىتى مۇھىم دېگەن بۇ نەرسىنى بىزگە بۇ تارىخ ناھايىتى ئوچۇق بىر شەكىلدە توغرا. بىلدۈردى. بىزگە بىر تارىخ ساۋاق قىلىپ بەردى. 33-يىلدىكى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان سابىت داموللام، مەھمەت ئىمىن ھەزرەت باشچىلىقىدىكى مىللىي مۇنەۋۋەرلەر تۈرك دۇنياسىنىڭ بىرلىكىنى، تۈرك ئىسلام دۇنياسىنىڭ بىرلىكى، باراۋەرلىكىنى مۇھىم ئورۇنغا قويغان ئىدى. خوش. شۇنىڭ ئۈچۈن ئىستىقلال ژۇرنىلىنىڭ مۇقاۋىسىغا مىللىي شوئار سۈپىتىدە تىلدە، پىكىردە، ئىشتا بىرلىك دېگەن چاقىرىقنى ئوچۇق ئۇنىڭدا ئېلان قىلغان ئىدى. مەسىلەن، بۇنىڭ، مانا بۇ ژۇرنالنىڭ بىرىنچى، ئىككىنچى سانى. كامېرانى چىقارسۇن ماڭا. بىرىنچى، ئىككىنچى سانى. بۇرۇن شەرقىي ئىستىقلال جەمئىيىتىنىڭ بىرىنچى، ئىككىنچى سانىنىڭكى مۇشۇ مۇقاۋىسىدا، دېمەك، دىندە، پىكىردە، ئىشتا بىرلىك دېگەن شوئار ئالاھىدە ئوچۇق بىلدۈرۈلگەن ئىدى. ئىستىقلال ژۇرنىلىنىڭكى مۇقاۋىسى شۇنداقمۇ؟ مۇقاۋىسىدا. بىرىنچى مۇقاۋىسىدا تىلدا، ئىشتا، تىلدا، پىكىردە، ئىشتا بىرلىك دېگەن شوئارىنى ئالاھىدە تەكىتلىگەن ئىدى. خوش. داۋام قىلايلى. ئىسمائىل گاسپىرالى تەرىپىدىن، ئىسمائىل گاسپىرالى تاتارلارنىڭ بۈيۈك بىر ئالىمى، قىرىم تاتارلىرىنىڭ. بۇ ئادەم ھەم ئىسلام دىنىدىن، ھەم زامانىۋى ئىلىم-بىلىمدىن خەۋەردار بولغان بىر ئالىم. خوش. ئۇ 19-ئەسىرنىڭ ئىككىنچى يېرىمىدا ئورتىغا چىقىپ، تىلدا بىرلىك، پىكىردە بىرلىك، ئىشتا بىرلىك دېگەن شوئارىنى ئالاھىدە تەكىتلىگەن ئىدى. تۈرك ئىسلام دۇنياسى، تۈرك دۇنياسى ۋە ئىسلام دۇنياسى، تۈرك مىللىتى مۇشۇ تىلدا، پىكىردە، ئىشتا بىرلىك شوئارى بىلەن ھەرىكەت قىلمىسا، ئۇنىڭ ئىستىقلالى بولمايدۇ. ئىستىقبالى بولمايدۇ. ئۇنى باشقىلار ئۇنى يوق قىلىدۇ، ئۇنى نېمە قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن تۈرك مىللىتى ئۈچۈن، تۈرك دۇنياسى ئۈچۈن، ئىسلام دۇنياسى ئۈچۈن، تۈرك دۇنياسى ئىچىدە ۋە ئىسلام دۇنياسىدا، دېمەك، تىلدا بىرلىك، پىكىردە بىرلىك، ئىشتا بىرلىك دېگەن بۇ شوئار ئاساس ئېلىنىشى كېرەك. بۇ بولماي، بىزنى، دېمەك، چەت ئەل تاجاۋۇزچىلىرى بىزنى بوغۇپ، بۆشۈكىمىزنى يوق قىلىپ تاشلايدۇ دېگەن بۇ شوئارنى ئوتتۇرىغا قويغان. ئىسمائىل گاسپىرالىنىڭ دۇنيادىن ئۆتكەنلىكىنىڭ بۇ يىل 100-يىلى. 1914-يىلى بۇ ئادەم قىرىمدا، باغچە شەھىرىدە ۋاپات قىلغان. ئۇ ئۆزىنىڭ ھاياتى ۋاقتىدا بىر ئورتاق تىلدىكى بىر گېزىت چىقارغان. ئۇ گېزىت تەرجىمان گېزىتىسى. تەرجىمان گېزىتىسى پۈتۈن تۈرك دۇنياسىنىڭ ۋە ئىسلام دۇنياسىنىڭ كۆڭلىدىكى پىكىرلەرنى، ئارزۇلارنى ئىپادە ئەتكەن ۋە تۈرك ئىسلام بىرلىكىنى تەشۋىق قىلغان بىر مۇھىم بىر گېزىت. بۇ گېزىت 1883-يىلدا نەشر قىلىنىپ، بۇ گېزىتنىڭ نۇرغۇنلىغان سانلىرى بۇخارا، سەمەرقەنت، تاشكەنت، ئالمۇتا، غۇلجا، تۇرپان، قەشقەرگە قەدەر تارقالغان. بۇ گېزىتنى شۇ ۋاقىتتىكى شەرقىي تۈركىستاندىكى مۇنەۋۋەرلەرمۇ ئوقۇغان، ئۇنىڭدىن ئىستىپادە ئەتكەن. بۇنىڭ تىلى، يەنى، بىراز ئورتاق تۈرك تىلى، ھەممىسى چۈشىنەلەيدىغان تۈرك تىلى. شۇنداق تىلدا چىقىرىشقا ئالاھىدە ئەھمىيەت بەرگەن. ئۆتكەن يىلى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ مەدەنىي مائارىپ كۈلتۈر كومىتېتى 2014-يىلنى ئىسمائىل گاسپارىنى خاتىرىلەش يىلى قىلىپ بەلگىلىدى. ئىسمائىل گاسپارىنى بۇرۇنقى رۇس كوممۇنىستلىرى ۋە خىتاي ھاكىمىيىتى ئۇنى پانتۈركىست، پانئىسلامىست دەپ قارايدۇ. ئۇنىڭ ھەتتا 97-يىلى ئىلى ۋىلايەتلىك كوممۇنىست پارتىيەنىڭ ئىلى ۋىلايەتلىك ھېلىقى ئوبلاستلىق پارتىيە كومىتېتىنىڭ مەخپىي، گىزلى چىقارغان بىر مەلۇماتىدا، دېمەك، بۇ پانتۈركىزم 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا مەيدانغا كەلدى. ئۇنىڭ باش ۋەكىلى ئىسمائىل گاسپارېلى. ئۇ تىلدا، پىكىردە، ئىشتا بىرلىك دەپ، پۈتۈن تۈرك دۇنياسىنى بىرلەشتۈرۈپ، بىر دەۋلەتكە ئايلاندۇرماق ئۈچۈن ئۇرۇندى. ئۇ پانتۈركىستلەرنىڭ ئەڭ مۇھىم ئادىمى، باشلامچىسى دەپ ئۇنىڭغا ھۇجۇم قىلغان. دېمەك، بۇ ئىسمائىل گاسپارېلى ناھايىتى مۇھىم بىر ئادەم. دېمەك، بىزنىڭ بىرلىك باراۋەرلىك كۈچ تۇغىدىغانلىقىنى، بىز بىرلىك باراۋەرلىكىمىزنى ساقلاپ قالغاندىلا، ئەمدى دۇنيادا بىزنىڭ پۇت تىرەپ تۇرالايدىغانلىقىمىزنى، تۈرك ئىسلام بىرلىكى بولغاندىلا، ئۇنىڭدىن كېيىن بۇ بىزلەرنىڭكى مەيلى قۇرغان دەۋلەتلىرىمىزنىڭ ساقلىنىدىغانلىقى، مۇھاپىزەت قىلىنىدىغانلىقى، مۇشۇنىڭدىن بىز كۈچ-قۇۋۋەت تاپىدىغانلىقىمىزنى ئالاھىدە تەكىتلىگەن. بۇ شوئار ھازىر تۈرك دۇنياسىنىڭ بىر ئورتاق شوئارىغا ئايلاندى. دېمەك، تىلدا بىرلىك، پىكىردە بىرلىك، ئىشتا بىرلىك دېگەن بۇ شوئارغا ئايلاندى. دېمەك، بۇ يىل دۇنيانىڭ بىر مۇنچە مەملىكەتلىرىدە ئىسمائىل گاسپارېلى تەبرىكلىنىپ، ئۇنىڭ، دېمەك، ۋاپاتىنىڭ 100 يىللىقى مۇناسىۋىتى بىلەن تۈرلۈك پائالىيەتلەر بولۇنماقتا. تۈركىيەدىن بۇ پائالىيەتلەر ئېلىپ بېرىلماقتا. بۇ مۇشۇ ئاينىڭكى بىز بېشىدا، يەنى مۇشۇ ئاينىڭ بېشىدا بىز بارتىن ئۇنىۋېرسىتېتى، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ بارتىن ئۇنىۋېرسىتېتى، دېمەك، ئىسمائىل گاسپارېلى چالىشتايى دېگەن بىر يىغىننى چاقىردى. ئۇنىڭغا پۈتۈن تۈرك دۇنياسىنىڭ ھەر قايسى بۆلگىلىرىدىن تەمسىلچىلەر كەلدى. ئەزەربەيجاندىن، قىرغىزىستاندىن، قىرىم، ئۇكرائىنادىكى تاتارلاردىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىراقتىن، سۈرىيەدىن، تۈركىيەدىن، يەنى دۇنيانىڭ كوسوۋادىن، سارايبوسنىدىن، بىر چوق بۆلگىلەردىن، دېمەك، تۈرك دۇنياسىنىڭ تەمسىلچىلىرى كېلىپ، ئىسمائىل گاسپارېلىنىڭ تۈرك دۇنياسى ئۈچۈن، ئىسلام دۇنياسى ئۈچۈن نەقەدەر مۇھىم ئادەم ئىكەنلىكى ئالاھىدە تەكىتلەندى، بىلدۈرۈلەر سۇنۇلدى. يەنى ئىسمائىل گاسپارېلى غەپلەتتىن، جاھالەتتىن ئويغىنىش لازىم. بىز مۇسۇلمانلار، بىز تۈركلەر غەپلەتتىن، جاھالەتتىن ئويغانمىساق، سىلكىنمىسەك، يېڭى بىر ئويغىنىش ھەرىكىتىگە كىرمىسەك، يېڭى مائارىپ، يېڭى مائارىپ ھەرىكىتى، يېڭىدىن ئويغىنىش ھەرىكىتىنى ئېلىپ بارمىساق، بىزنىڭ ئاقىۋىتىمىز ياخشى بولمايدۇ دېگەن شوئارنى قويغان. شۇنىڭ ئۈچۈن بۇ ئابدۇقادىر داموللام بىزنىڭ شەرقىي تۈركىستاندا شۇ يېڭى ئويغىنىش ھەرىكىتى، يېڭى مائارىپ ھەرىكىتىنى باشلىغان مۇنەۋۋەر، بىزنىڭ شۇ ھەرىكەتنىڭ بايراقدارلىرىدىن بىرى. دېمەك، ئۇنىڭ ئەتراپىدا كېيىن قۇتلۇق شەۋقى، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىنىڭ، ماھمۇت مۇھىتىنىڭ دەستىكى بىلەن مەمەتئېلى تەۋپىق ئەپەندى. دېمەك، ئاتۇشتا، قەشقەردە يېڭى مائارىپ ھەرىكىتى جۇش ئۇرۇپ راۋاجلانغان. پۈتۈن دوغۇ تۈركىستانغا بۇ ھەرىكەتنى قانات يايغان. پۈتۈن تۈرك دۇنياسىدا بۇ ھەرىكەت، دېمەك، يېڭى مائارىپ ھەرىكىتى، جەدىدىزم دەيدۇ. يېڭى ئويغىنىش ھەرىكىتى راۋاجلانغان. ئۇنىمۇ ھەم، دېمەك، رۇس، چىن ھاكىمىيەتلىرى بۇنىڭدىن ئەندىشە تۇيۇپ، دېمەك، بۇ قۇتلۇق شەۋقىنى، ئابدۇقادىر داموللامنىمۇ ئۆلتۈرۈپ تاشلىدى، مەمتىلى تەۋپىقنىمۇ، ئۇنىمۇ ئۆلتۈردى. دېمەك، ئۇ دۈشمەنلەرنىڭ ئۇ قەدەر قارشى قىلغانلىقىغا قارىغاندا، دېمەك، بۇ ئادەمنىڭكى، دېمەك، ئىسمائىل گاسپارېلىنىڭ بۇ شوئارىنىڭ نەقەدەر توغرىلىقىنى، نەقەدەر قىممەتلىك ئىكەنلىكىنى بىز ھەممىمىز. تۈركىيەدىكى تۈرك ئىسلام بىرلىكى قۇرىمىز دەپ يۈرگەن نۇرغۇن ئىنسانلار بار، مەسىلەن. شۇلارمۇ پىكرىنى مۇشۇ ئادەمدىن ئالغان بولسا مۇشۇ ئادەمدىن ئالغان. ئۇنىڭ ئۈچۈن، يەنى ئەمدى بۈگۈن ھەممىنى بىرلا بىلەن قويۇپ، ھېچ بولمىسا، يەنى دۆلەتلەر ئىتتىپاقى، ئاۋروپا بىرلىكىدەك، ئىسلامدىكى دۆلەتلەر بىرلىشىپ، ئاۋروپا بىرلىكىدەك تۈرك ئىسلام بىرلىكى قۇرۇش مۇمكىن، تىجارەتتە ئىش بېرىش مۇمكىن، تاشقى سىياسەتتە ئىش بىرلىكى يېپىش مۇمكىن، دۆلەت مۇداپىئەسىدە ئىش بىرلىكى، نېمە ئۈچۈن ئاۋروپا بىرلىكىدە قىلىدۇ، تۈرك دۇنياسى نېمە ئىش قىلالمايدۇ؟ بۇنىڭ ئاساسىي توسقۇنى يەنىلا ئىمپېرىيالىست كۈچلەر. ئۇنى بىرلەشتۈرمەيدۇ. بىرلەشتۈرسە قۇۋۋەت ھاسىل بولىدۇ. ئۇنىڭدىن بىراز قورقىدۇ. دېمەك، بۇنىڭدىن شۇنى كۆرىمىزكى، مۇشۇ ئىشتا بىرلىك، يەنى تىلدا بىرلىك، پىكىردە بىرلىك، ئىشتا بىرلىك دېگەن بۇ شوئارنى ئالاھىدە ئىستىقلال ژۇرنىلىنىڭ بېشىغا قويۇلمىشى، دېمەك، 33-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان مۇنەۋۋەرلەرنىڭ نەقەدەر ئەتراپلىق بىلىم ۋە تۈرك بىرلىك پىكرىگە ئىگە كىشىلەر ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەرمەكتە. بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى، ئىككىلا جۇمھۇرىيەتنى قۇرغان مۇنەۋۋەرلىرىمىز، دېمەك، بىزنىڭ بىر مۇستەقىللىققا ئىگە بولماي تۇرۇپ، بىز ئۆز تەقدىرىمىزگە ئىگە بولمىغان تەقدىردە، دېمەك، تاجاۋۇزچىلار تەرىپىدىن خورلىنىدىغانلىقىمىز، ئېزىلىدىغانلىقىمىز، دېمەك، بىزنىڭكى ھەر نەرسىمىزنى يوقىتىپ، بۇنىڭدىن كېيىن دۈشمەننىڭ قۇلىغا ئايلىنىپ قالىدىغانلىقىمىزنى ئالدىدىن كۆرگەن. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بۈگۈنكى بىزنىڭ پاجىئەلىك دۇرۇمغا دۇچ كەلمەسلىكىمىز ئۈچۈن، دېمەك، ئۇلار ئالدىدىن ئالا مۇشۇ ئەھۋالنى كۆرۈپ، دېمەك، جان تىكىپ بۇ يولدا كۈرەش قىلغان ئىدى. بۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ھەممىسىگە جانابى ئاللادىن رەھمەت تىلەيمىز. دېمەك، بىز بۇ جۇمھۇرىيەتلەرنى ۋە ئۇنى قۇرغان قەھرىمان ئەجدادلىرىمىزنى بىز ھەر زامان ئەسلەپ تۇرۇشىمىز لازىم. ئۇلارنى بىز مەڭگۈ ئۇنتۇماسلىقىمىز لازىم. ھەر زامان خاتىرىمىزدىن چىقارمىماسلىقىمىز لازىم. خاتىرىمىزدە ھەر زامان خاتىرىمىزدە تۇتۇشىمىز لازىم. بىز ئۇلارنىڭ قەھرىمانلىق، پىداكارلىق روھىغا ۋارىسلىق قىلىپ، ھۆرىيىتىمىز ئۈچۈن، ئىستىقلالىمىز ئۈچۈن بېرىۋاتقان كۈرىشىمىزنى قەتئىي داۋام قىلدۇرۇشىمىز كېرەك. غەيرەت بىزدىن، تەقدىر ئاللاھتىندۇر. بۇنىڭ ئۈچۈن ھازىر بەزىلەر ھەر خىل بۇ، ۋاي، بۇ چىنىغا كۈچەيتىپ، ئاللاغا قويۇپ بەرسەك بولىدۇ. بۇ ئاللامۇ ھەرىكەت قىلغان ئادەمگە ياردەمچى بولىدۇ. ھەرىكەت قىلماي، تەييار ئاغزىمغا، ھېلىقى ئۈزۈم پىش ئاغزىمغا چۈش دېگەن ئاللا ياردەم قىلمايدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز بۇ يولدا كۈرەش قىلىۋاتقان قەھرىمان مۇجاھىدلىرىمىزگە يار يۆلەكتە بولۇشىمىز، بىرلىك ئىتتىپاقىمىزنى كۈچەيتىپ، دېمەك، بىز ئۆزىمىزنىڭ دەۋلىتىنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن بىز بۇ مۇجادىلىمىزنى داۋام قىلدۇرۇشىمىز لازىم، دەپ شۇنى ئېيتىمەن. ۋە بايرىمىمىز مۇبارەك بولسۇن. بۇ جۇمھۇرىيەتلەرنىڭكى بىز ئەنئەنىلىرىنى، تەجرىبە ساۋاقلىرىنى ئەتە يەكۈنلەپ، ئۇلارنىڭكى كۆرسەتكەن توغرا يولىدا مېڭىشىمىز لازىم. توغرا. شۇنى تەكىتلىمەكچىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن ياخشى بىر پروگرامما قىلىپ بەردى. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ئىنشائاللا ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ۋاقتىمىزنىڭ يەتكىنىچە بۇ 33-يىلقى جۇمھۇرىيەتنىڭكى، ئىسلام جۇمھۇرىيىتىمىزنىڭكى ئاساسىي قانۇنلىرى ھەققىدە ۋە قۇرغۇچىلىرىنىڭكى كىملىكى ھەققىدە ئانچە-مۇنچە قولىمىزدىن كەلگىچە توختالدۇق. ئىنشائاللا، بۇندىن كېيىنكى پروگراممىلىرىمىزدا يەنە داۋام قىلىمىز. ئىنشائاللا، 44-يىلدىكى جۇمھۇرىيەت ۋە بۇنىڭ قۇرۇلۇش ئالدى كەينى قاتارلىق مەزمۇنلارغا توختىلىمىز. يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمەن. تاپشۇرىمىز. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك ئۇستازىمىز سۇلتان مەھمۇد قەشقەرلىگە كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.